تمام بزرگاں کوں سلام سئیں، بسم اللہ، اجازت ہے سئیں۔ بابا سئیں کیونکہ موجود ہن، بابا سئیں the pressure ہمیشہ رہ ویسے۔ توڑے میں آپ 55 سال دا لکڑ تے آ ونڄاں، شاید پریشر رہ ویسے، اوندی میں معذرت چاہساں، لیکن باقی چھوٹا جیہاں خراج ہے چاچا تاج خان دے ناویں۔ اے میری حاضری ہی سمجھو، کوئی گفتگو نہیں، کوئی ڳالھ نہیں، نہ میں کر سڳدا۔ جیلے عثمان بھائی اے کارڈ بھیجا، سبطین بھائی حکم ݙتا کہ بھئی تساں اتھیں حاضر تھیوݨے، صوفی تاج سوجھل میلہ دے ناں نال اساں میلہ کریندے پئے، تاں وسواس پئے ڳیا، پریشان تھی ڳیا بھئی اے کیجھا میلہ ہے؟ کیونکہ تاریخ انسانیت وچ ہمیشہ ہی تھیندا رہ ڳئے، لوگ اپݨے شہریں دے، اپݨے ملکیں دے، اپݨے وسیب دے ناں نال سنڄاݨے ویندے۔ کوئی جلندھری بݨے، کوئی دہلوی، کوئی بہاول پوری، کوئی رسول پوری۔ اے کون ہے شخص جیندے ناں نال تنظیماں اپݨا ناں جوڑ تے اپݨے آپ کوں اڳوں تے کریندیاں پن؟ اے ایسا کون شخص ہے؟ صوفی تاج گوپانگ کون ہے، کیا ہے، کیوں ہے؟ اوندی تلاش کیتے میں ڳول شروع کیتی۔ تھامس ہابز، علم سیاسیات دا طالب علم ہووݨ دے ناطے تھامس ہابز ساݙے فلسفے دے ٻہوں وݙے استاد ہن۔ انہیں فرمایا بھئی کہیں دے حالات زندگی اور نظریات کوں جانچݨ کیتے اوندے حالات زندگی اور او کیڑھے عمل کریندا رہ ڳئے، اے ݙیکھݨ ٻہوں ضروری ہے۔ نہ تے اوندے نال تاں زیادتی ہے ہی ہے، اپݨے نال وی تساں زیادتی کریسو۔ میں اپݨے نال اے زیادتی نہیں کیتی۔ میں صوفی تاج گوپانگ دی کھوج شروع کیتی ہے اور اوں کھوج وچ میں کیا ݙٹھے، میں تہاݙے نال او صرف تہاݙے نال شیئر کرنا۔ جو سب توں پہلے میں انہیں کوں ݙٹھے بھئی او گاندھی دے کٹھے اہنسا وادی بݨ تے اپݨے لوکیں تے، اپݨے لوکیں دے تھئے ہوئے کرب دی خاطر لڑدے ہوئے چرخہ کتیندا ݙٹھے۔ ول میں ݙٹھے جنوبی افریقہ دے وچ او نیلسن منڈیلا دے کٹھے جیل دے سلہیں تے ٻہہ تے حسین کوں اپݨا شعار بݨا تے، اوندے صبر کوں اپݨا شعار بݨا تے چپ کیتی ٻیٹھن جو ساݙے لوکیں کیتے کݙوں نہ کݙوں اے تبدیلی ضرور ہوسی۔ ول میں ݙٹھے لنکن میموریل دے وچ، واشنگٹن ڈی سی دے وچ تاج خان کوں مارٹن لوتھر کنگ دے کٹھے کھڑا ہویا میں ݙٹھے، I have a dream آہدا کھڑے ہا۔ بین الاقوامی سطح تے میں ݙٹھے بھئی انہیں دا اے معیار ہے، انہیں بندے دی آخر سیاسی سوچ کیا تھی سڳدی ہے؟ اوں سیاسی سوچ دی ڳالھ کریندے ہوئے، اوں سیاسی عمل کوں دہریندے ہوئے، میر صاحب دا ہک شعر یاد آندا پئے سئیں دے آوݨ تے، جو وہ بزم میں آئے اتنا تو سب نے دیکھا میر، پھر اس کے بعد چراغوں میں روشنی نہ رہی۔ سئیں دی آمد دا شکریہ۔ میں ڳالھ کرݨا چاہاں بھئی چاچے تاج خان دے سیاسی نظریات دے اتے، کیونکہ اڄ میں انہاں دے سیاسی، فکری، ادبی تے ثقافتی کردار دے اتے ڳالھ کرݨا چاہندا پیاں۔ میں انہاں دے سیاسی کردار دی ڳالھ کریندا پیاں جو ہیبر ماس پولیٹیکل سفیئر دی جیڑھی تھیوری ݙتی دھاڑے دی سیاست دی، تاج خان میکوں اوندے ہیرو نظر آئے۔ اور میں ݙٹھے کہ تاج خان دی ڳول دے وچ اڳلا جیڑھا سفر ہا، او میرا میں اوں ݙٹھے انگلینڈ دی ہک تاریک کمرے دے وچ کارل مارکس دے کٹھے، اینگلز دے کٹھے، میں انہیں کوں کالی چاہ پیندا ݙٹھے۔ تاج خان ہک سچا سوشلسٹ ہا۔ تاج خان اپݨی کتاب قصہ کراں ست پٹھا، حالانکہ میں انہیں کوں طارق گجر دے کٹھے اوندی ناں دی معافی منگدے ہوئے اندلس دے کنارے تے وی ݙٹھے۔ انہیں حملہ آوریں کنوں، جنہیں انہیں مقامی لوگوں کی شکست ݙتی ہئی، انہیں کوں معافی منگدا وی ݙٹھے۔ لیکن مارکس دے بارے انہیں آکھیا کہ محکوم طبقے ہمیشہ ظالم طبقے کوں کوہݨ چاہندن، انہیں دا ایک خواب ہے۔ اور جݙݨ ایں خواب دی تعبیر کوں پڳ ٻدھی ویسی، او ݙینہہ بھاڳ سہاڳ دا ݙینہہ ہوسی، ہوں ݙیہاڑے سونے دا سجھ چڑھسی۔ انہیں دی ایں ڳالھ کوں نوٹ کریندے ہوئے میں سمجھداں جو تاج خان جیڑھی اے ڳالھ کیتی ہے کہ سوشلسٹ نظام ہی صرف او نظام ہے جیندے وچ انسانی سماج دی بقا تے ارتقا ہے۔ اگر کوئی بندہ ایندے کولوں منحرف تھیوے، اگر کوئی بندہ ایندے کولوں منحرف تھیوے تاں اوندی انقلاب! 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 اگر کوئی بندہ ایندے کولوں منحرف تھیندے تاں اوندی صرف اور صرف ہک وجہ ہے، او کہیں شکل اچ، کہیں عمل اچ، کہیں رویے اچ اپݨے لوکیں دے نال اور انسانی استحصال کرݨ دے وچ او شامل ہے، کہیں نہ کہیں شکل اچ۔ نہ تے کوئی وی ذی شعور ایں ڳالھ کوں منݨ توں عاری نہیں تھی سڳدا۔ تاج کاندیوال، اگر ملکی سیاست اچ میں ڳول کیتی ہے تاں او میکوں اڈیالہ جیل دے وچ بھٹو صاحب دے کٹھے جیل دے وچ ٻیٹھے ہوئے نظر آئن، ارمان کریندے ہوئے اپݨے ہی لوکیں دا۔ میں انہاں کوں بھٹو صاحب دے کٹھے پھاسی کھاندا ݙٹھے، بی بی شہید دے کٹھے سر اچ گولی کھا تے ٹھڈی زمین دے وچ دفن تھی تے اپݨی روح کوں آپ دفن کر تے اپݨے ماتم وچ کھڑا ہویا غریب بابا ݙٹھے۔ اور ایں کھوج کوں جݙاں اگر اڳوں تے ودھاؤں تاں انہاں دی روحانی سوچ، روحانی سوچ تے کھوج دا اگر پتہ کروں تاں میں انہاں کوں مست توکلی دے کٹھے ٻیٹھا ہویا رجز پڑھدا ݙٹھے، سچل سرمست دے کٹھے ݙٹھے، جیندے نال او آہدے ٻیٹھے ہن اپݨی ہی دھرتی کیتے، اساں ستل ہاسے نند دے نشے وچ، آخر کہیں جڳایا، مست بڑا آیا۔ بھٹائی دے او جیݙے وݙے قائل ہن، اتنا ہی وݙے قائل بھگت کبیر دے وی ہن۔ تاج خان صرف اور صرف جئیں جتھاں جتنا سچ الائے، او چݨ تے اپݨے خرجین اچ پا گھدے۔ او خرجین ساݙے سامݨے سڄے سچ الائے دی، سڄے سچ الائے دی شکل ساݙے سامݨے سٹیاں نے۔ بھئی چا گھنو، چݨ گھنو، چک گھنو، چت گھنو، ایکوں یاد کر گھنو۔ تاج خان کوئی غیر جانبدار آدمی نہ ہا۔ لوگ آہدن کہ تاج خان غیر جانبدار آدمی ہے۔ تاج خان سچ دے باروں ہا۔ میں انہیں کوں بی بی دے کٹھے یزید دے دربار اچ کڑکدے سچ اچ انہیں تھوݙے دے تس اچ ݙٹھے۔ میں فاطمہ بھٹو دے ظلم و استبداد دی داستان لکھدے ہوئے قلم دی مس اچ وی ݙٹھے۔ او ہر جاہ تے موجود رہے۔ تاج خان دے اساں علمی، فکری تے سیاسی وارث ہیں۔ اور ساݙا جیڑھا ہک کردار بݨدے نا انہیں نوجوانیں دا، او اے بݨدے کہ انہیں دے نظریات دی اطاعت ساݙے اتے واجب ہے۔ ایں نہ ہووے جو اختر عثمان کل کوں ساکوں مہݨے تے لڳ رہا ہووے۔ کہتے ہو کہ ہو اسوۂ شبیر پہ قائم، کہتے ہو کہ ہو اسوۂ شبیر پہ قائم، دربار میں کیوں جاتے ہو، سر کیوں نہیں جاتا؟ کہتے جو ہو روح سے لبیک حسینا، جی سے پھر یزیدوں کا ڈر کیوں نہیں جاتا؟ ساݙا ایک کردار ہونا چاہیے۔ تمام جتنا بھی ساݙیاں سیاسی جماعتاں ہن، سماجی جماعتاں ہن، ساݙے دانشور ہن، ساݙے شاعر ہن، ساݙے ادیب ہن، ملان کنڈے آکھیا، اساں ہمیشہ کھڑے تے کٹھے رہندے۔ اپݨی شناخت کتاب وچ لکھے ہن، دائرے دی شکل وچ اساں ہمیشہ کھڑے رہندے، لیکن ساݙے منہ ٻاہر ہوئے۔ اساں اپݨی اپݨی شناخت تے اپݨا اپݨا دشمن بݨی کھڑوں۔ ساݙا منہ صرف اندر کرݨ دی دیر ہے، مرکز نوں ݙیکھݨ دی دیر ہے۔ او اکبر معصوم شاید ہی موقع کیتے آکھیا، اپنی طرف بھی دیکھ اگر دیکھتا ہے تو، سورج مکھی کے پھول کدھر دیکھتا ہے تو۔ تاج خان کوں صرف اور صرف میں ہک شے the credit ݙیوݨ چاہساں، صرف اور صرف، اور کریڈٹ ہی صرف ہک شے دا ہوندے، او ہوندے دڳ بݨاوݨ دا۔ تاج خان آوݨ والے نسلیں کیتے، آوݨ والے سماج کیتے دڳ بݨائے۔ اوندی زندہ مثال سوجھل دھرتی واس اے تنظیم ہے، جیندے او بانی تے سرپرست ہن۔ تھوڑا لکھا زیادہ چھوڑ دیا، آنے والوں کے لیے رستہ چھوڑ دیا۔ اے تاج خان دی ایہا ہمیشہ سائیڈ، لیکن ساݙا رول کیا بݨدے؟ سوجھل دھرتی واس دا، اوندے کارکنان دا، اساݙے تنظیمیں دا کیا رول بݨدے؟ او چاروں خان جوان ہک چوری گھا کپݨ ڳئے تے اتوں گودا آ ڳئے۔ او پھکا نہیں تھیا، اچی کھڑے۔ اگر ݙیکھا، تلے والا کھسا ودھ ودے، ترا مندا نہیں، ݙیکھا ولا گریندی جوان بندے تے۔ کیا رے جو گرو گھا دی مٹھ کائنی۔ اساں چھڑا ݙیڈھا تاں نہیں گھلیندے ودے۔ ساݙے کیارے گھا دی مٹھ ہے، ساݙے نظریات جو کوئی چوری کرݨ آوے نا، بھری ٻدھ ونڄے۔ اوندا مال، اوندے ٻال ساݙے نظریات دی چگالی کرݨ ٻیٹھے۔ ساݙا اے فرض بݨدے۔ چھڑے ݙیڈھے نہ گھلوں ودے۔ ایں تنظیم کوں میں مبارکباد پیش کراں جو اے میلہ کروائے نے۔ آخر تے چاچا تاج خان دی بارگاہ اچ میں تمام دوستیں دی طرفوں چھوٹا جیہاں خراج سئیں زبیر چچا صاحب، چاندی مڑھیے طاق دے خالق ہن، انہیں دی ہک نظم دے توسط نال ہک خراج ݙیوݨ چاہساں جو اساں موئے متراں دی اکھ بݨ ٻاہندے۔ اساں ٻوہے متراں دی اکھ بݨ ٻاہندے ہیں، جھڑی جھڑی لاندا ہے مینہ ساݙے گھر وچ۔ پکھی جݙاں روندے ہن منہ کج پراں وچ، اساں انہیں پکھیاں دے رکھ بݨ ٻاہندے ہیں۔ اساں موئے متراں دی اکھ بݨ ٻاہندے ہیں۔ نکی نکی ڳالھ ساکوں دیر تے لوڑیندی، مونجھ ساݙے اکھیں اچ آلھݨا بݨیندی۔ اساں انہیں آلھݨے دا ککھ بݨ ٻاہندے ہیں۔ اساں موئے متراں دی اکھ بݨ ٻاہندے ہیں۔ جے یار فرید قبول کرے۔ اماں، میکوں ایویں لڳدے اللہ سئیں ہک عورت ہے۔ اماں، میکوں ایویں لڳدے اللہ سئیں ہک عورت ہے۔ توبہ، توبہ ابا، کیندی اتلا جرات ہے۔ پیار کچھیندے پیار تیݙے نال، معاف کریندے مار تیݙی نال، اولا گھن کے تیݙا اپݨا معیار بݨیندے۔ توں ٻال ڄݨیندی، او ٻال بݨیندے۔ اماں، میکوں ایویں لڳدے اللہ سئیں ہک عورت ہے۔ توبہ، توبہ ابا، کیندی اتنا جرات ہے۔ پیار کچھیندے پیار تیݙے نال، معاف کریندے مار تیݙی نال، اولا گھن کے تیݙا اپݨا معیار بݨیندے۔ توں ٻال ڄݨیندی، او ٻال بݨیندے۔ چیڑک جو ضرباں کھاوے نورے نال، کائنات تے ذوالجلال بݨیندی ہے۔ چیڑک جو ضرباں کھاوے نورے نال، کائنات تے ذوالجلال بݨیندی ہے۔ تیکوں پتہ ہے، ایں توں ودھ ساہ لڳدے، ول کوئی ماء ہک ٻال ڄݨیندی ہے۔ ٻال ڄݨݨ دی جیکر ایہا صورت ہے، میݙی ماء دی جرات ہے، اللہ سئیں ہک عورت ہے۔ توبہ، توبہ مری ماء، توں تاں ڳالھا تھی ڳئی۔ علم کتاباں صبر ݙیندن، توں تاں اٻالھا تھی ڳئی۔ بے تھتے لوگ ہن، کجھ دا کجھ بݨیندن، ݙیݨی مونہے میری توں ول ٻال کھسیندن۔ اماں، اے ڳالھے ہن، اے ملاں ہن، اے پاپی پیٹ ہن۔ توں چنتا نہ کر، اے جنتاں منتاں تیݙی جتی ہیٹھ ہن۔ اے ڳالھے ہن، اے ملاں ہن، اے پاپی پیٹ ہن۔ توں چنتا نہ کر، اے جنتاں منتاں تیݙی جتی ہیٹھ ہن۔ اڄ میں کائنات وڑھینداں، تیݙے پیریں پینداں، اڄ توں تیکوں رب بݨینداں، ہر ماء دا سکھ پھلینداں۔ ڳالھا ٻالا، میں کوئی پڑھی لکھی ہاں، بس چپ رہ، تیکوں ݙیکھ تے سکھی ہاں۔